السلام عليكم كل وقتي. هيدا أكل ما في مشكلة، شغل متروس ما في مشكلة، بابا ماما زيادة غرغر ما في مشكلة. وش مشكلة تعرفي؟ هذا موبايل داخل، موبايل داخل ما في واي فاي، هذا مشكلة. صح ولا ما صح؟ ولا وقتي صح صح. 有人。哎呦我的妈！有人。哎呦我的妈！ በአይሱዙ እንደጫነ ሰው እቃዬን ስትል አታፍርም? ቅራቅንቧ። ምንም ዕቃ ስለሌለኝ ነዋ። ልጆት በጠራራ ፀሐይ ቤቴ መሀል ላይ ቁጭ ብሎ ሊዘርፍ ሲል እጅ ከፍንጅ ያዝኩት። ማ የኔ አንድ ፍሬ ልጅ? አዎ የእርሱ። አያደርገውም። ليش ملابس كده يا ولد؟ ليش ملابس كده؟ ما في شوف، هذا في رجال. ما في رجال. شوف، في ما في ما في شوف، ما في شوف. طب كويس. ما في شوف. يا الله، يا تعال تعال هنا، تعال هنا. انا اقول كل يوم ملابس لازم تها، لازم تها ملابس، ما في كل يشوف هذا، ما في كل يشوف رجل، لا. لازم ألبس. مدام، مدام. okay مدام. تعال تعال، وانت مين؟ انا مين قالت انت شيل قهوه؟ مين قالت شيل قهوه؟ مشكلة. اي مشكله، تبين تضرب انا؟ ها؟ وشو؟ لا خلاص خذيه. وشو هذا؟ يا ويلي يا ويلي، يا الله يا الله، قسم بالله. ليش شوف انا؟ يلا روحي، مع السلامه.